خیبر پختونخوا ءِ ضلع باجوڑ ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ دو وت کش بمبگوار ہوار نو خارجی جتگاں۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا سیکورٹی فورسز ءَ باجوڑ ءِ چیریں ہال ءِ بنکی ءِ سرا آپریشن کتا۔ آپریشن 23 ءُ 24 اکتوبر ءِ نیامی شپ ءَ کنگ بوتا۔ آپریشن ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ چہ نو خوارج جنگ بوتگاں۔ I S P R ءِ ردا کاروائی ءِ نیام ءَ دو وت کش بمبگواراں گوں یک ہائی ویلیو ٹارگٹ خارجی لیڈر سید محمد عرف قریشی استاد ہم جنگ بوتا۔ جنگ بوتگیں خوارج ءَ چہ سلاہ، گولہ بارود ءُ تراک خیز مواد دزگپت کنگ بوتا۔ I S P R ءِ ردا خوارج سیکورٹی فورسز ءُ معصوم شہریانی ہلاف بازیں ناشرکارانہ کاروائی ءَ ہوار بوتگاں۔ I S P R ءَ اے ہم گوشتا کہ دمگ ءَ خارجی ءِ ہلاسی ءِ واستہ کلیئرنس آپریشن برجاہ ءِ۔ پاک فوج ءُ سیکورٹی فورسز ملک ءَ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ پرعزم آں۔ زانگ بہ بی پاکستان ءِ صوبہ بلوچستان ءُ خیبر پختونخوا ناشرکاری ءِ جیڑہ ءِ آماچ ءِ۔ سیکورٹی فورسز یکشل ءَ ناشرکارانی ہلاف کاروائی ءَ دزگٹ ءِ۔ وش نیوز۔